9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Tandojam AD Tunio Munawar Ali Tunio پاران تنيا هائوس گهاگهر ڦاٽڪ تي نئين سال جي آمد جي خوشي ۾ مچ ڪچهري منعقد ڪئي وئي. سال جيئن هن سال به اي ڊي تنيو منور تنيو پاران تنيا هائوس گهاگهر ڦاٽڪ تي نئين سال جي آمد جي خوشي ۾ مچ ڪچهري منعقد ڪئي وئي، جنهن ۾ تنيا برادري جي شاگردن، بزرگن، صحافي برادري سميت سياسي سماجي اڳواڻن سميت نوجوان ٻارڙن وڏي انگ ۾ شرڪت ڪئي. مچ ڪچهري ۾ آيل مهمانن کي سنڌي اجرڪ جا تحفا پڻ پيش ڪيا ويا. مچ ڪچهري ۾ راڳ رنگ جي محفل پڻ منعقد ڪئي. قومي فنڪارن پنهنجي فن جو مظاهرو ڪيو. ان موقعي تي اي ڊي الهه ڏنو تنيو، منور تنيو ميڊيا سان ڳالهائيندي چيو ته اسان هر سال مچ ڪچهري تنيا برادري طرفان لڳائيندا آهيون ۽ ڪافي سنڌ مان آيل تنيا مچ ڪچهري ۾ شرڪت ڪندا آهن. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.